السلام عليكم البنات، ان شاء الله راكم بخير وعلى خير، ما ناقصكم حتى خير. حنا على لاباس بخير، عايشكم. حنا اليوم معنا في ليروي ميرلين. ليروي ميرلين هادو يبيعوا مثلا كل شيء، يعني يبيعوا الفراش، يبيعوا الكويزين، يبيعوا كل شيء. فوالا نوريكم، دولكم لا كاميرا نوريكم واش عندهم. شوفوا هنا ال اسمهم لي ريدو، لي كاش ريدو، لي درا، لي توتو. دونك لي بينتور، عندهم لي تابي، toutes sortes de tapis، عندهم toutes sortes de tableaux. Regardez-moi ces tableaux-là، comment ils sont beaux. Regardez-moi ça. Regardez-moi ces tableaux-là. Ils sont magnifiques. Sauf les tableaux là. Regardez-moi ça. Il y a des très beaux tableaux. Regardez-moi. Il y a des merveilles. Si tu veux te retrouver à la maison, alors qu'il y a de tout, de toute façon. Regardez-moi ce cuisine là. Folle cuisine, elle. Regardez-moi. Mais... des miroirs, je sais pas. J'ai une lourde à la cheminée. Il y a les sèches-linges. Les radiateurs, le... tout. Okay, les gazons, c'est des tapis à la Colihal, c'est des gazons artificiels. À toutes les dimensions. Les plantes, il y a toutes sortes de plantes, toutes sortes de légumes, de zéréates.
كي نشوف لي فلوغ هادو لي بيل فلوغ سو ناتورال ريغاردي موا سا كي نشوف هاد لي فلوغ نشوف الناس لي يحبوني سبحان الله والله العظيم غير نهضرها من قلبية تقولوا زعما هادي كي نشوف لي فلوغ شابين نشوف الناس اللي يحبوني شوفوا هذاك اللوستر شحال شباب لي مانيفيك نحب له شوفوا لي بيوز هادو شوفوا بس شوفوا هاد لا هادي شوفوا لي لوستر هما يسون بو كاين لو شوا هونيك هذا تاني هادو شابين كاين كلش دوك كاين كلش هادو لي جوتي تاع لي ترينكل سي دي ترينكل كيما قلت لكم هادو لي بتيت ميزون هادو ديروا فيهم سونا ديروا فيهم ميم سونا وكاين نون بلاستيك نديروا نحب يحطوهم في لي تيغاس باغ اكزومبل حطي فيهم دوزان حطي فيهم حاجه اللي ما تحقيش فوالا فاصون كاين دي زيدي فوالا هذه هي وخلصت لا فيديو تاع نهار اليوم خفيف ظريف هذه في ليروي ميرلين برك هنا هذه هي هيا تهلاو في روحتكم والسلام عليكم.